بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں محمد، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پیو مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ اچ اساں تہاکوں ݙسیسوں مونگی دی، جیڑھے نا کݨکیں فائنل تھی ڳئن تے مونگی دی جیڑھی ہے نا پہلے کنولے فائنل تھئے ہن، مونگیاں رہ ڳئن۔ ہݨ جیڑھا نا کݨکیں جیڑھے نا فائنل تھی ڳئن تے مونگیاں دی روݨی شروع تھی ڳئی ہے۔ تے اڄ دے وچ اساں اڄ آئے سے تے مطلب سارا جھڑ جھڑ، سارا سولر پینل کھڑ ڳئے تے اساں ولا ٹریکٹر لا ݙتے۔ ڄل تے تہاکوں وزٹ کرویندوں۔ اے تساں ݙیہدے پیو اساں جیڑھا نا روݨی شروع کر ݙتی ہے۔ موسم the condition, سورج ظاہر کائنی۔ تے اساں اپݨا سولر پینل گھن آیا سے اتھائیں کر۔ او ساݙا سولر پینل کھڑے، اساں ٹریکٹر لا ݙتے۔ اساں ڈبل کم کیتی ودوں، جیڑھے نا 4 وڄے سولر پینل رک ویندے تاں اساں جیڑھا نا ولا ٹریکٹر لا ݙیندے ہاسے، اوندے نال پلی وغیرہ اساں نال فٹ کیتی ودے سے تاکہ جھڑ شڑ دی صورتحال دے وچ یا شام کوں جیڑھا نا 4 وڄے جیڑھے رک ویندے، 5 وڄے رک ویندے تے ولا چیز اگر تھوڑا بہت بچی ونڄے تاں اساں ٹریکٹر نال پلا گھندے سے۔ گندم کھڑی ہے ہلی، اے لیٹ ہے، کنجی ہے۔ اساں سولر پینل جیڑھا نا سارا بند، کلوز کریندوں، کیونکہ گھن تے آیا سے، اساں آکھیا سے شاید جیڑھا نا جھڑ کائنا ہئی، صبح جیڑھا نا جھڑ کشا کائنا ہئی، تے ولا جھڑ بڑھ ڳئے، تاں اساں ولا ٹریکٹر لا ݙتے۔ جو موسم خراب تھئے ودن، تے تساں ݙیہدے پیو سورج ذری کائنی، تے روݨی لازمی کیوں ولا کرݨی ہے، کیونکہ لیٹ تھی ویسوں اساں۔ سارا سولر پینل کھلیا کھڑے، شاید دھپ جیڑھا ہے نا نکل آوے تے اساں ول جیڑھا نا ول اساں جیڑھا ہے نا ایکوں چلا ݙیسوں، لیکن ہے مشکل جیڑھا ہے نا، اڄ دا حساب کتاب ہے، 12 وڄے جیڑھا ہے نا اساں پلاوݨی انشاءاللہ ٹریکٹر نال پلا گھنسوں۔ 480 جیڑھا ہے نا ٹریکٹر۔ پاݨی جیڑھے نا ساری موٹر دا پاݨی وی ایویں ہوندے۔ چکا لا ݙتے سے۔ اے 12 دا چکا پلی تے لڳا ہویا ہے۔ دعا گو ہیں کہ اللہ تعالیٰ کرے کہ موسم صحیح رہ ونڄن، ہر بندہ جیڑھا ہے نا اپݨی گندم دی جیڑھی ہے نا بیج وغیرہ گندم چا گھنے۔ تے اللہ حافظ، تساں ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔